അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികൾ, പരിശുദ്ധ സഫർ മാസമാണ് ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട മുഹിമ്മായ ദിക്റാണ്. നമ്മുടെ പ്രാർത്ഥനകൾക്ക് പെട്ടെന്നായി ഇജാബത്ത് ലഭിക്കാൻ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടൊന്ന് പഠിപ്പിച്ച ദിക്ർ. മഹാനായ യൂനുസ് നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം അവിടുന്ന് മത്സ്യവയറ്റിൽ വെച്ച് ചൊല്ലിയ ദിക്ർ. ഈ ദിക്ർ എങ്ങാനും ഒരാൾ ചൊല്ലി റബ്ബിനോട് എന്ത് ചോദിക്കുകയാണെങ്കിലും അള്ളാഹു ഉത്തരം കൊടുക്കുമെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ചതാണ്. ഇത്രയും മഹത്വമുള്ള ദിക്റാണ് ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുന്തു മിനൽ ളാലിമീൻ എന്ന ദിക്ർ. എല്ലാവരും ആ ദിക്ർ ചൊല്ലണം. ഇൻഷാ അല്ലാഹ് അതിന് മുമ്പായി ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും ചൊല്ലാനുണ്ട്. എല്ലാവരും ഇസ്തിഗ്ഫാർ നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ, നല്ല നിയ്യത്തോടു കൂടെ തന്നെ ചൊല്ലുക. രണ്ടു ലോകത്തും ഉന്നത വിജയം ലഭിക്കാൻ കാരണമാകുന്ന വിഷയമാണ് ഇസ്തിഗ്ഫാർ ധാരാളം ചൊല്ലുക എന്നുള്ളത്. അതുകൊണ്ട് എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലാനുള്ള
അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ എല്ലാവരും നല്ല നിയ്യത്തോടു കൂടെ തന്നെ 100 തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്ക് സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. എല്ലാവരും ചൊല്ലണം. 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലി പ്രതിഫലം ലഭിക്കുന്ന വിജയത്തിന്റെ പേരെന്നറിയപ്പെടുന്ന ഈ സ്വലാത്ത് എല്ലാവരും 11 തവണ എന്റെ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ, നമ്മുടെ പരലോക വിജയം, അതായത് മരിച്ചാൽ നമ്മുടെ ജനാസ അത് ഖബറിൽ എടുത്തു വെക്കുന്നത് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അവിടുത്തെ പരിശുദ്ധ കരങ്ങളെ കൊണ്ടായിരിക്കുമെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ച അത്ഭുത സ്വലാത്താണ് തിഫസ്സൗമി സ്വലാത്ത്. 10 തവണ ചൊല്ലണം. വെള്ളിയാഴ്ച ദിനങ്ങളിൽ 100 തവണ ചൊല്ലണം. അത് നമുക്ക് പതിവാക്കാൻ അല്ലാഹു നമുക്ക് ഭാഗ്യം തരട്ടെ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل وسلم وبارك. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അള്ളാഹുവേ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി നാരിയത്ത് സ്വലാത്ത് 11 തവണ ചൊല്ലാം. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. وصل على جميع الأنبياء والمرسلين
وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا الله. റബ്ബേ നാം ചൊല്ലിയ ദിക്റുകളുടെ സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ ഭാര്യന്മാരും മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ മക്കളും പേരമക്കൾ, അവിടുത്തെ ജിദാരികൾ സ്വഹാബുൽ കിറാമിന്റെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സർവ്വ അംബിയ മുർസലീങ്ങൾ സ്വാലിഹീങ്ങൾ മഹാന്മാർ മശായിഖന്മാർ ഉസ്താദന്മാർ മുസന്നിഫീങ്ങൾ അല്ലാഹുവേ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ ഓരോരുത്തരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ല. അല്ലാഹുവേ അവർക്കും നമുക്കുമുള്ള ഖബർ ജീവിതം നീ പ്രകാശപൂരിതമാക്കണമല്ല. നിന്റെ മഹത്തുക്കളും സ്വാലിഹീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അഹ്ലു ബൈത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഖൽബൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കണമല്ലോ, നമ്മുടെ ഉള്ളു നന്നാക്കണമല്ലോ. നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ഖൽബൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആരോടും വെറുപ്പില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ആരെയും ഒരു നിലക്കും വേദനിപ്പിക്കാതെ നല്ല രൂപത്തിൽ ജീവിച്ച് നല്ല രൂപത്തിൽ മരിക്കാൻ സാധുക്കളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലാഹ്. പടച്ചവറുപ്പേ നമ്മുടെ മനസ്സൊന്നു നീ നന്നാക്കണമല്ലാഹ്. അല്ലാഹുവേ നമ്മുടെ സ്വഭാവമൊന്ന് നന്നാക്കണം റഹ്മാനെ, നമ്മുടെ സ്വഭാവമൊന്ന് നന്നാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മെ നാമാക്കിയ നമ്മുടെ മാതാപിതാക്കളുണ്ട് റബ്ബേ, ഉസ്താദന്മാർ, അവർക്കെല്ലാം ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ലാഹ്. അല്ലാഹുവേ അവരുടെ എല്ലാ വിഷമങ്ങളും എല്ലാ ദുഃഖങ്ങളും നീക്കിക്കൊടുത്ത് സന്തോഷം നൽകണമല്ലാഹ്. അവർക്കുള്ള എല്ലാ ക്ഷീണങ്ങളും എല്ലാ ബേജാറുകളും നീ നീക്കിക്കൊടുത്ത് സന്തോഷം കൊടുക്കണം റഹ്മാനെ. അവർക്കും നമുക്കുള്ള ഭാര്യമക്കളും കൂട്ടുകുടുംബാദികളും ജ്യേഷ്ഠാനുജന്മാർ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ അല്ലാഹ്, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ മജ്‌ലിസിലുള്ള ഓരോരുത്തരുടെയും എല്ലാ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ നീ മാപ്പ് നൽകണമല്ലോ, നീ മാപ്പ് നൽകണമല്ലോ, നീ അഫ്വ നൽകണമല്ലോ. പടച്ച റബ്ബേ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തിയാക്കി തരണം റഹ്മാനെ. എല്ലാ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. രോഗങ്ങൾക്ക് നീ ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ലോ, താമായ ശിഫാഹ് നൽകണമല്ലോ. ശാരീരിക മാനസിക പൈശാചിക എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെയും ബന്ധപ്പെട്ട ഓരോരുത്തരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഇത്തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട്, മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഓരോ മുഅ്മിനാത്തുകൾക്ക് മക്കൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണമല്ലോ, നീ ആഫിയത്ത് നൽകണമല്ലോ, നീ ശിഫാഹ് നൽകണമല്ലോ, പരിപൂർണമായ ശിഫാഹ് നൽകണമല്ലോ, താമായ ശിഫാഹ് നൽകണമല്ലോ, ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ലോ. പടച്ച റബ്ബേ മരിക്കുന്നതിന് മുമ്പ് പലതവണ ഹജ്ജും ഉംറ നിർവഹിക്കുവാനും മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ റൗള ശരീഫ് ഒന്ന് സിയാറത്ത് ചെയ്യാൻ ഹജ്ജിൽ പലതവണ നമുക്ക് നീ വിധിക്കണമല്ലോ, വിധി കൂട്ടണമല്ലോ. നമ്മുടെ മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത് പരിശുദ്ധ മദീനയിലേക്കൊന്ന് എത്തിച്ചു തന്നു. പരിശുദ്ധ മദീനയിലായി മരിക്കാൻ ജന്നത്തുൽ ബഖീയിൽ പോയി കൂടാ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ലംഘുന്ന വജ്ഹ് നമുക്ക് ഉറക്കിലും ഉണർവിലും കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ വിടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല കൂടെ നൽകണമല്ലോ, മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. കടങ്ങളെ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവർക്ക് നീ തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ലോ.
വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് അനുയോജ്യ ഇണകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. ഖൈറായ നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. ഖൈറായ നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാ, സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാ. ബിദഈകളാക്കല്ലേ അല്ലാ, പുത്തൻവാദികളാക്കല്ലേ അല്ലാ, സലഫികളാക്കല്ലേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ, അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിലായി അടി ഉറച്ച് ജീവിച്ച് വിശ്വസിച്ച് അവരോടൊപ്പം മഹാന്മാരോടൊപ്പം അല്ലാ മഹാന്മാരുടെ പാതയിലായി നീങ്ങി, മഹാന്മാരുടെ പാതയിലായി നീങ്ങി മരണം വരേക്കും നീങ്ങി മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാനോടെ മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.